السلام علیکم، وش اتکے مڑاداریں چاروکاں، مڑاداریں چاروکاں ہر جاگہ ءَ وشحال بات ئے، ہچ گم ءُ سکی مگندات ئے۔ انچوش ما سرپد ئے کہ رمضان شریف ءِ ماہ انت۔ رمضان شریف ءِ ماہ ءَ بایدیں مردم وت نیکیں کار بکنت ءُ دومی ءَ را نیکیں کار کنگ ءِ سر ءُ سوج ءَ بکنت۔ مئے چون ہر وہد ءَ جہد بوتگ کہ ما شمارا شریں سر ءُ سوج بیاراں، شمئے دیم ءَ ایر بکناں کہ تانکہ شما اشانی سرا عمل بکن ئے، وتی لوگاں توکا، وتی علاقاں توکا بہتری بیارے۔ مرچی رمضان شریف ایں ءُ چوناہا مئے چاگرداں توکا لہتیں انچیں چیز ہستاں کہ ما آہاں زیادہ گور نہ کناں ءُ آہاں نہ چاراں، چوکہ ما بازیں رندا اے وڑیں چیز دیستگاں۔ مرچی ما وتی دیوان ءِ توکا مولانا قمر الدین صاحب ءَ دعوت داتا ءُ لوٹائینتا کہ ما اے مسئلہانی سرا مرچی گپ ءُ تران کنیں کہ آیا اے وڑیں مسئلہ مئے روچگ ءِ توکا، مئے نماز ءِ توکا کمی گیشی کاراں یا کہ نیاراں۔ مولانا قمر الدین صاحب، ترا وتی دیوان ءِ توکا وش اتک گوشیں۔ مولانا صاحب، ما چوناہا گیشتر علاقہاں توکا گرد ءُ تر کنگ ءَ ایں، ما مسئلہ خیر سک بازاں، بلے چیزے لہتیں کہ مسئلہ ما دیستگاں کہ مئے علاقہاں توکا گیشتر رمضان شریف چوناہا یعنی کہ گیشتر گرماگ ءَ باں۔ مئے کرا آ وڑیں سہولت ءُ لین ءُ بجلی نے۔ مردم ہمے گرم ءِ سرد کنگ ءِ واسطہ کہ ہمے ٹیم ءَ کہ روچگ ایں تکلیف ایں، بازیں مردم ما دیستگ کہ 2 2، 3 3 گھنٹہ ہاں ٹانکیاں توکا وپتگاں۔ ءُ بازیں رو موٹرے یا کہ انجنے چالو کن، تقریباً 2 2 گھنٹہ ہمے آپ ءِ چیرا ایں، گل گل جنت ءُ یکوئی جان شودیت۔ تو آیا اے وڑ کنگ ءَ آہانی روچگ ءِ توکا کمی گیشی کے یا نہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش اللہ تعالیٰ ترا جزائے خیر بداں کہ تو اے وڑیں نیکیں ماہاں محسوس کت ءُ مسلمانانا اہمیں مسائلانی طرف متوجہ کت۔ یقیناً رمضان شریف یک نیکیں ماہے، بابرکتیں ماہے، فضیلت والیں ماہے۔ تو انچو کہ اللہ تبارک و تعالیٰ اے ماہ ءِ قدر و منزلت بیان فرمائینتگاں قرآن ءِ روشنی ءَ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ توسط ءَ حدیثانی روشنی ءَ، تو یقیناً یک بلاہیں قدردانیں ماہے۔ تو انچو کہ روچگ فرض ایں مسلمان ءِ سرا، مسلمان انچو قربانی داں، یعنی محنت مشقت کاٹیت، تکلیفی کاٹیت، وترا گژن و تن وتی سرا برداشت کنت کہ منا ایشی اجر و ثواب برساں۔ تو بایدیں اے روچگ ءِ برقرار دارگ ءِ خاطر مسلمان نوں چوشیں کارے، چوشیں چیزے مکنت وتی عملانی توکا کہ آئی روچگ ءِ سر اثر بیتیں۔ تو سوال کت کہ یعنی آپا چہ مردم فائدہ چست کت کن نہ کن، مثلاً آپا جان شودگ، ٹانکیانی توکا، عموماً گرماگانی ماہ، اے عموماً رمضان گیشتر لواڑانی موسم ءَ کیت ایں، چیزی وقت ایں۔ تو بظاہر ایں انسان کمزوریں چیزے، ہر وقت وشی لوٹیت ایں، تاکہ تکلیفاں چہ در بیت ایں۔ تو اول ایش ایں کہ آپا چہ، یعنی آپ ءِ ذریعہ جان ششت کن، اے چیزے و اجازت است شرعاً۔ باقی اے رومالے یا چادرے چیزے تر کت ہم کن، وتی سربرا ایر کت ہم کنت ایں۔ لیکن گھنٹہ 2 گھنٹہ کم و بیش گیشتر ہم مردم مسلمان آپانی توکا بک وراں در کاں، بار بار یعنی غفلت ءِ شکار باں۔ تو اے وڑیں عمل کنگا چہ آپ ءِ گٹا چہ ایر روگ ءِ لاپ ءِ توکا خطرہ ہست ایں۔ اچھا، یعنی کہ شک ہست کہ آپ جہلا لاپ ءِ توکا برو۔ آپ بالکل شک ہست ایں کہ آپ جہلا برو۔ یعنی کہ آپ جہلا برو، روچگ روچگ پرشی، روچگ فاسد بی، چاہے یک گٹی آپ بہ بنت ایں۔ اور حالانکہ رمضان شریف ءِ ماہ ءَ روچہ علماء کرامانی پنچ وقتی نمازانی وضو کنگ ءِ ٹیم با یا کہ یک انسانی سرا مثلاً غسل فرض انت صحب ءِ سرا تو آئی غسل نہ کو تو رندا غسل کنگ ءِ طرف شت کہ پاکی طہارت حاصل بکن۔ تو کلی کنگ یعنی گل گل جنگ ہم کہ انچو کہ تئی گٹ ءِ آخر ءَ تک آپ برونت ایں، ہم منع فرمائینتا۔ فقط سادہ اندازہ گل گل بکن اور وتی پونزہ ہمینچو قدر آپ مان بکن تاکہ تئی پونزہ ہما نرمیں گوشت ءَ تک آپ سر مبنت ایں۔ پمے خاطر ءَ اے مسئلہ ہمیشی کتگ انت تاکہ مسلمان کمکی حساس باں اے مسئلہانی توکا تاکہ روچگ ءِ سر اثر میتیں۔ اور باقی ظاہر ایں بار بار تو آپ ءِ توکا بک ورے درکائے، غفلت ءِ شکار بی، گوشا چہ ہم آپ ءِ روگ ءِ امکانات ہستیں، پونزا چہ ہم آپ ءِ روگ ءِ امکانات ہستاں، دپا چہ ہم آپ ءِ روگ ءِ امکانات ہستیں۔ البتہ آپ ءَ چہ یعنی جان ءِ شودگ، کمکے انسان ءِ صحت کمکے برابر بہ بیتیں تاکہ تکلیفی کمتر بہ بی، اے چیزے شرعاً گنجائش ہستیں۔ چہ مولوی صاحب، ما دگہ یک اہمیں سوالے کہ ما ترا کنن ایشی ءِ بابت ءَ مارا مئے گلیں چاروکاں سرپدی بدے۔ جی۔ بازیں مردم چہ کہ علاقہ تو کہ مسجد ہستیں کہ اے ہمے علاقہ ءِ مردمانی ہاں۔ جی۔ و ہمے علاقہ ءِ مردم کہ آئی ءِ لوگ نزیک ءَ ہاں رو، جاگہ ءَ جان ءِ شودی ٹانکی یا چیزے ءَ پدا کہ ہمے تریں گداں گوں مسجد ءَ وپسی۔ جی۔ نو آیا اے مسجد ءَ وپسگ گوں اے مرد ءَ اے جائز ایں یا کہ نہ؟ ما اے وڑ چیز باز دیستا۔ بچہ یک چیزے سمجھگ لوٹیت کہ مسجد کئی جاگہ انت، مسجد کئی لوگ انت۔ تو درستاں چہ پیسر اے چیز ذہنی ضروری انت کہ مسجد اللہ ءِ لوگ انت۔ اللہ ءِ لوگ اللہ ءِ بندہانی عبادت ءِ واسطہ انت۔ تو مسجد استعمال بی صرف عبادت ءِ واسطہ۔ البتہ آئی توکا یکے وپت کت کن نہ کن، یا کہ مسجد توکا خورد و نوشے چیزے استعمال کت کن نہ کن۔ انچو کہ ما بچاراں تبلیغی حضراتاں مسجداں کاہنتیں، دعوت تبلیغ ءِ میدان ءَ کہ در کاہاں، مسجداں کاہاں، اودا وتی ظاہریں وپسگ ہوں مسجد ءِ توکا آہانی اور خورد و نوش ہم اودا بنتیں۔ لیکن ایشی یک شرعی نقطہ نظرے ہستیں، آ ایشیں کہ مسجد ءَ شرعاً یعنی وپسگ ناجائز ایں، گناہیں عملے، اور ورگ وپسگ دوئیں چیز ناجائز ایں۔ لیکن یک گنجائشے ہست، گنجائش ایں کہ مردم مسجد ءَ کیتیں اعتکاف نیت ءَ بیتیں۔ یک اعتکافی سنت مؤکدہ ایں کہ رمضان ءِ آخری عشرہ ءَ مسلمان یعنی ایسرا عمل کننتیں۔ آ و اعتکاف چنا ہستیں، انچو کہ آ معتکفین مسجد ءَ کاہاں اعتکاف ءِ واسطہ، آہانی واسطہ مسجد کو رہائش کنگ، ورگ، اے دوئیں چیز جائز ایں۔ او البتہ اے اعتکاف ءِ توکا انچو کہ یعنی ناجائزیں، مثلاً کہ ناجائزیں چیز عملی مبی کہ اعتکاف ءِ سر اثر بیتیں، آ والگیں مسئلہ۔ جی ہاں۔ اور باقی دومی ایشیں کہ اے کہ اعتکاف، اے کہ مردم کہ مسجد ءَ وپسی، مسجد ءَ چہ فائدہ چست کن، مثلاً اود وپسی، ظاہر ایں آرا ٹھکانے رہائشی چوشیں نیستیں، سردیں ساہگے یا کہ مسجد ءَ وپسیتیں، تو آ ہم اعتکاف نیت ءَ بیتیں اولاً۔ ہاں۔ اعتکاف یعنی اے مستحب اشرا گوشنتیں، ہمیں اعتکاف نیت ءَ بکن کہ اعتکاف نیت ءَ کن کہ مسجد ءَ تو آئی واسطہ وپسگ ءِ کمو گنجائش بیتیں۔ لیکن شرعاً جب تک یکے را آخری یعنی سہارے نہ بو دگہ جاگہ، الا یا مسافری بو اچانک مجبوری ءَ رگت یا تبلیغی بو کجام حوالہ ءَ یا مسجد پیش امام مؤذن ایں، آہانی واسطہ یعنی گنجائش ہستیں۔ البتہ تو آ مسئلہ ذکر کت کہ اے مثلاً پچاں وتی ترک کنن ٹانکیانی توکا کاہنتیں مسجدانی توکا، تو اے آپ پٹانا مسجد قالین ایشاں چہ خراب بنتیں۔ اور دومی مسلمانانی ایذا رسانی توکا ہم کیتیں کہ یک مردمے وتی گداں، گدے ترک کتگاں اتکا، دومی مردمے مسلمان گد ہشکاں، اے ایشی ذریعہ چہ آرا ایذا رسگا ایں۔ تو بایدیں اے چیزاں چہ انسان، مسلمان کمو احتیاط بکناں، وتی گداں خشک بکناں بیاہاں، یا اے چیز ہم بوت کن احتمالات است کہ آئی گد انچیں باریکیں گداں کہ آ جان ششتہ آئی اعضا برہنہ ہاں، نماز سر ہم اثر ات کنتیں۔ تو ایذا مسلمے توکا ہم کیت اور باقی مسجد توکا یعنی بلا ضرورت وپسگ فائدہ چست کنگ یک گناہیں عملے۔ چوناہا ما بازیں جاگہاں دیستگ کہ مردم ہمے دمان ءَ جان ششتگ و اتکاں ڈائریکٹ جماعت ءَ اوشتتگاں، آپ پٹگا ہاں۔ جی۔ حالانکہ اے ٹیم ءَ آپ پٹگا ہاں تو آئی گداں چہ اے ٹیم ءَ آئی نماز ءِ توکا کم گیشی کن نے؟ نہ، نماز ءِ توکا کمی بیشی نیتیں، پرچہ کہ نماز شرائطاں توکا پاکی شرط ایں اور جسم ءِ چیر دیگ شرط ایں۔ تو ایشی توکا پاکی ہم ہستیں گدانی توکا بظاہراً، اور جسم ءِ ہما آئی اعضا ہم چیراں، تو ہمیں خاطرا آئی نماز سر کوئی اثر نیتیں۔ لیکن من گوشگا ہوں کہ ایذائے مسلم ءِ تحتا، ایذائے مسلم الگیں یک گناہے، ایذا رسانی کنگا یا مسلمان یارا ایذا دیگا وتی عملا چے، اور باقی مسجد قالین تر بوگا ایشی چے، تو ایشاں چہ اگر پرہیز بکناں باز بہتر ہے۔ یعنی کہ دومی تکلیف۔ تکلیف دیگ حرام ہے، ناجائز ہے۔ اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ فرمائیں کہ اصل مسلمان ہمائیں، المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ مسلمان ہمائیں کہ آئی زبان و دستا چہ دوئیں مسلمان محفوظ بہ بیت۔ یعنی آر تکلیف مرسیت۔ تکلیف مرسیت، جی ہو۔ مولوی صاحب، دگہ یک مسئلہ ہستیں کہ مئے ہرچی کہ ہما مزدور طبقہ مردم بہ باں یا کہ مستریں گیرجا کاراں ہاں، جی ہو۔ سو لوگ ءَ چہ کاہاں، آرا وتی شریں صافیں گد گورا ہاں، کاہاں وتی گیرجاں ٹنگنت ایر کناں۔ نماز کہ ٹیم بی مسجد ءَ کہ رواں، گوں ہمے کار ءِ گداں رواں، ہمے آئل ءَ میناں، ڈیزل ءَ میناں، گریس ءَ میناں۔ جی ہو۔ ہمیشاں گوں رواں مسجد ءَ نماز کناں۔ آیا اے گدانی گونا نماز بی، اے گد پاک انت؟ چون ایشی بابت ءَ مئے چاروکانا سرپدی بدے؟ اچھا، انچو کہ ما عرض کت گوستگیں مسئلہ ءِ توکا کہ نماز ءِ واسطہ بنیادی شرائطانی توکا یک شرطے ہمیش انت کہ پاکی و طہارت ضروری انت۔ چونکہ آ مسلمان کہ کیت مسجد ءَ، آرا گیرج ءَ وتی مزدوری ءِ گد گورا ہاں، یا کہ ہما دہکان زمین ءِ سر کاراں یا گد اید پسینہ ہاں میناں، مسجد ءَ کیت انت۔ تو آئی نماز البتہ اگر گدی پاک ہاں، جندی پاک ہیں، نماز و ادا بیت ہیں۔ لیکن یک چیزی زانگ ضروری ہیں، انچو کہ آ مسئلہ تو کہ من گوشت، اے ہم ایزا رسانی تو کیت ہیں۔ مسلمان تکلیف دیگ، پرچا آئی گد بدبو کنگا ہاں، انچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ یعنی ہمیں حکم دات، امت ءَ را تعلیم دات کہ مسجد ءَ شما کہ روئے، مثلاً کہ انچیں ورگی شما وارتہ، پیماز وغیرہ، کہ شما دپ بدبو کناں، مسجد ءَ مروئے، تاکہ دوئیں مسلمان تکلیف مہ بی، دوئیں مسلمان را تکلیف مہ رسی۔ تو اے ہم ہمیں زمرہ کیت ہیں کہ یک مردمی ظاہریں گیرج ءِ گدے گورا ہاں، آ گداں چی آخر وشیں بو ونے، ہاں۔ آئل و کچراہانی توکا ہاں، اور آ دہکان کہ زمین سر کارا ہیں، وتی زمین ءَ شیول جنگ ءَ ایں، آئی ہم گد وشیں بو نہ کناں۔ اور ہمے مزدور کہ اود مزدوری کنگ ءَ ایں، بلاک چست کنگ ءَ ایں، سیمنٹ چست کنگ ءَ ایں، ایشی گد ہم ایدا چہ سہرواں کاں کیت مسجد ءَ۔ تو ای یک بدبوئی یعنی تو مسجد ءَ کارگ ءَ ئے۔ تو ممکن ہے کہ نماز سر تئی اثر بیت ہیں، نماز توکا کراہت بیت ہیں، اور بلا ضرورت وتی گداں یعنی پاک و صاف کن، گو صافیں گداں بیا مسجد ءَ۔ یک چیزے میں ایڈ کنگ لوٹیں کہ مسجد بچا اللہ ءِ یک شاہی دربارے۔ اللہ ءِ دربار ءَ انسان عام افسرانی دربار ءَ چہ طریقہ کجا ہولی ءَ روت ہیں؟ گوں پاکیزہ لباس ءَ رو، گوں صاف ستھرائیں ماحولی ءَ روت ہیں۔ تو اللہ ءِ لوگ ءَ بندہ کہ اللہ ءِ عبادت ءَ کیت ہیں، آ وتر پاک و صاف بکن اور خوشبو بجن بروت ہیں، تاکہ فرشتہ چرائی ہم تکلیف محسوس مکناں اور اللہ تبارک و تعالی گوں وتی بندہ گیشتر چہ گیشتر محبت ہم بکنت۔ منی خیالا مئے گیشتر، یعنی کہ مردم ہمے وڑا دفترے کہ واجہ یے گنا ملگ راں گیشتر اترا شوق کناں، اترا وشبوئی جناں۔ بالکل۔ بلے نماز ما چارتا آ وڑا اہمیت نہ دیاں تو بس آئی یک بوجھ پورا سمجھگاں۔ حقیقت ہے۔ ڈائریکٹ آ مسجد وتی نماز چی کناں، رواں بایدیں اے وڑا مہ بی۔ دگہ چیزے اوں مزید اضافہ کنگ لوٹیں کہ اے مسجدانی توکا کلاہاں ایراں، اے ہمے پیشگ ما بلوچی حساب ءَ دوتکگ، گوپتگن نو اود مسجد ءَ ایراں، ایشانی سرا کناں یا دگہ انچیں کلاہاں پلاسٹک ئیگاں چہ کراچی ءِ شہراں چکاں ہمے مساجدانی توکا ایر بنت، ایرش کناں مردم تاکہ مسلمان سرا بکناں، اللہ ءِ عبادت و بندگی سر انجام بدیاں۔ تو اے کلاہ ہم مکروہ ہیں۔ اچھا۔ اے کلاہ سرا کنگ ہم مکروہ ہیں۔ تو بایدیں انسان ہما، مسلمان ہما کلاہ سرا بکن کہ آ شرف والے، عزت والے اور شریں گدی توکا بہ بیتیں۔ تو ہما کلاہ بایدیں سرا بکن، بجائے اے کلاہانی سرا کنگا، ایشی سرا کنگا بجائے اجر و ثوابا الٹا مردم را گناہ رسیتیں۔ اچھا، باید یعنی کہ ہما کلاہ کہ عام ٹیم بار جگہ دیواناں، لوگاں، مجلساں توکا سرا کتے کن، جی۔ باید مسجد ءَ مسجد ءَ ہم ہمشی سرا بکن۔ مسجد ءَ ہم ہمشی سرا بکن۔ بلے ما چارتا گیشتر مسجداں توکا ہما کلاہ ایراں کہ تو بازار سرا کتے نہ کنے۔ بالکل ہی غلط ہیں۔ اے مردمانی ہما ایمان توکا کمزوری ہیں۔ ظاہر ہے مردم ایمان چنچو درجہ بیتیں، اللہ تبارک و تعالی گوں محبت چنچو بیتیں۔ ظاہر ہے انسان ءِ ہما محبت و ہما ایمان درجہاں کارداری ہے، انسان وتی عملاں سر انجام دا۔ اچھا، نماز وہدا اے کلاہ سرا کنگ و یا کہ سر چیر دیگ اے المی ہے؟ نہ، اے ضروری چیزے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاید اے وڑیں موقع میتیں کہ واجہ سردرا بوتا، اگر کہ شاید کم ہم بہ بنتیں۔ کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ یا واجہ را کلاہ سرا بوتا یا واجہ را پاگ سرا بوتا۔ تو البتہ نی واجہ سر چیر دیگ بوتا و صحابہ کرامانی ہم زندگی ہمے وڑیں۔ تو بایدیں نمازانی موقع مردم سراں ڈنا مکنتیں، سراں چیر بدنتیں، نماز توکا کمی کیتیں۔ اچھا مولوی صاحب، ما بازیں ٹیم اشکتا کہ روچگ ءِ حالت ءِ توکا تو سرمگ کت نہ کنے، جی۔ یا کہ تو وشبوئی یا سینٹے یا لوشنی چیزے تو جت نہ کنے، جی۔ یا کہ چماں یا کہ گوش ءَ دوائی مان کت نہ کنے۔ جی۔ اے بابت ءَ مارا مئے گلیں چاروکاں سرپدی بدے کہ ہیا ایشی ءِ توکا مئے روچگ ءِ توکا کمی گیشی کئے یا نہ؟ جی۔ بچا چماں دوائی ہم مان کت کنے شران۔ اور سرمگ ہم کت کنے۔ باقی گوشا چوشیں دوائی آپیں کہ مردم مان کنت تو آئی اثر ڈائریکٹ انسان دماغ ءَ روتیں، آئی اثر انسان ڈائریکٹ شکم ءَ روتیں، گٹا روتیں۔ تو اے صورت ءَ انسان روچگ، مسلمان روچگ فاسد بیتیں۔ باقی پونزا ہم دوائی مان کت نہ کنے شران کہ پونزے ہم اثر ڈائریکٹ انسان ءِ گٹا روت و سر بیتیں۔ و باقی یک چشیں خشکیں پکی نمونہ یا انچیں چیزے چورنے کہ آ بطور دوا استعمال کن، ہمدا ایری کن یا پونزا یا گوشا، اے صورتا اے روچگے سر اثر نیتیں۔ باقی آدگہ پٹوک وغیرہ چشیں آپیں دوائی گوش و پونزے ذریعہ چی آئی روچہ پروشیتیں اور چمے کوئی مشکل نیستیں۔ اچھا، وشبوئے بابت ہم سر جست کتگا۔ جی ہو۔ لوشن ءِ۔ جی ہو، وشبو ہچ مشکل نہیں۔ اچھا۔ بالکل وشبو جت ہم کن، ہچ ایشی سرا یعنی کوئی شران ممانعت نیستیں، استعمال ہم کت کنتیں و لوگے توکا ہم استعمال کت کن، ایشی چہ کوئی ممانعت نیستیں، روچگے سر کوئی اثر نیتیں۔ اچھا۔ اچھا، ما بازیں ٹائم دیستہ کہ نماز ءِ خاص کر ٹائم ءَ جی ہو۔ کہ یک یک رکاتی ءَ مردم پشت کپگا ایں و ما جلدی کائیں کہ ما دیستہ کہ مردم رسگا ہاں، ملا رکوع ءَ روگا ایں۔ جی ہو۔ ہمے مردم کہ پشت کپتہ، ملا ڈائریکٹ رکوع ءَ روگا ایں، اے ڈائریکٹ دستاں چوش کن، بر چیزی وانی نہ وان، ڈائریکٹ رکوع شروع بی گوں۔ جی۔ آیا ایشی ءَ گڑا یک رکاتی خراب بوگا ایں یا کہ تیوگیں نماز جند خراب بوگا ایں، ایشی بابت سرپدی بدے بچہ مارا۔ امام کہ اے حالت ءَ نماز وائنگا ایں، یہ بحالت رکوع ایں، یہ بحالت قیام ایں۔ تو آ مقتدی کہ کیت ایں نماز ءَ شامل بی، آ مقتدی ظاہر ایں کہ نماز ءَ، ظاہر ایں مسلمانی، آئی دل ءِ توکا نیت ہم ہستی کہ من نماز وانگ ءَ پیداک اوں، اور اکثر ہم ہمیش ایں کہ پلان ٹیم بہ نماز من پیداک اوں، آ نیت و آئی دل ءِ توکا ہست ایں۔ باقی نیت زبانی طور ادا کنگ، ایشی ضرورت نہیں۔ ایشی کوئی ضروری نہیں کہ تو زبان سر نیت ادا کو تئی نماز ادا بی، زبان سر تو نیت ادا نہ کو تئی نماز ادا نہ بیتیں۔ باقی دل ءِ توکا نیت ضروری ایں اور عموماً مسلمان دل ءِ توکا نیت ہست ایں۔ یک چیز زانگ لوٹی کہ امام بحالت رکوع ایں، عموماً مردم جلد بازی کہ نماز شامل بی، بحالت قیام ایں۔ تو قیام مراد اوشتگ، امام اوشتاتا، مقتدی کیت ایں، اولی سرا تکبیر تحریمہ گوشی، نماز شامل بیتیں۔ اور اگر قرات خاموشیں نماز، یعنی سری نمازے کہ اود قرات وانگ نہ بی، تو ثنا بوانی تو نماز شامل بی بی۔ اور باقی رکوع حالت کہ امام رکوع حالت ایں، تو ظاہر رکوع حالت مختصریں حالتی بیتیں، فقط سے تسبیحات، پنچ تسبیحات وانگ بیتیں۔ تو مقتدی کیت ایں، آ فوراً اولی سرانی تکبیر تحریمہ بگوشی۔ تکبیر تحریمہ چہ مراد یعنی اولی کہ اللہ اکبر تو گوشے، باقی تمام تر چیز نون تئی واسطہ دنیاوی حرام بوتاں۔ تو اللہ حوالہ بوتے، نون تو اللہ عبادت مشغول بوتے۔ تو اولی تکبیر کہ گوشت، اگر ترا دومی تکبیر گوشگے موقع رست کہ امام رکوع ایں تو زانے پاد نے من موقع رسی، اولی تکبیر بگوش اور دومی تکبیر گوشگے اور دستے بندگے۔ یہ چیز ہم یاد کنگ لوٹی کہ ترا اگر موقع رست، اللہ اکبر، دستاں بند اور پدا نوں اللہ اکبر رکوع شامل بو۔ اگر ترا موقع نہ رست تو اے دستے بندگ و دومی تکبیر گوشگ، اللہ اکبر گوشگ، اے ضروری نہیں، تو بزاں نماز شامل بوتے۔ اور باقی نیت و آئی دل ءِ توکا ہست ایں۔ یعنی کہ بعض ٹائم جیسے ڈائریکٹ ملا کہ چو روگا ایں گوں، آ کہ رسیگ گوں ڈائریکٹ انچو روگ گوں۔ جی ہو۔ نہ، اے چیز غلط ایں۔ اے چیز غلط ایں، انسان اے وڑ مکنت ایں، یک بری کم سے کم کم کہ چو قیام حالت ایں، چو قیام وڑا بی، پرچہ قیام نماز توکا، نماز شرائطانی توکا ایں۔ تو کم کہ اللہ اکبر بکن تو پدا رکوع بروتیں شامل بی امام گوما۔ اگر رکوع سر بو، یک تسبیح برابر سر بو، یا انچو رکوع شت و امام گوشت اللہ اکبر، لیکن رکوع سر بو، ایسرین ہما حساب بو، رکوع حالت بو، تو نماز شامل بوتا۔ اگر امام پاد ات، رکوع چہ فارغ بو، امام پاد ات، آئی نماز گت، گڑا آئی رکعت پدا دوبارہ آ روانگ لوٹی، بزاں نماز شامل نہ بوتا جماعت۔ اچھا، واجہ دگہ ترا جستے کناں کہ سحور ءِ بابت ءَ۔ جی ہو۔ بازیں مردمے ہما سحور ءِ وہد ءَ نزیک انت و یعنی کہ لوگ ءِ مردمان گوشی بی شما زانے بانگ ءَ 5 منٹ پش کپی، نوں منا پاد کنے سحور ءَ۔ جی ہو۔ حالانکہ اے چیز سحور انت کو جائز ایں یا کہ نہ؟ بچا حدیثانی توکا سحور ہر وقت آخری وقت کنگ افضل ایں۔ اور دبوچ کنگ، انچو کہ روچ برکت بوت، ترا غالب گمان بوت کہ روچ برکت بوت، روچ نوں غروب بوت، تو اے اولی وقت یعنی دبوچ کنگ افضل ایں۔ تو اے چیز زانگ لوٹی کہ مردم بایدیں آخری کہ صبح صادقہ چہ ساری، صبح صادقہ چہ ساری یعنی فجر وقت چہ ساری مردم وت سحورا فارغ بکنتیں۔ اور ٹیم اگر پورا بوت، ظاہر ہے ٹیم انو الحمدللہ آسانی ایں، نقشہ در اتکگا، مردمان پورے معلومات ہستیں۔ چہ نقشہ علاوہ ہم مساجد الحمدللہ ودا اعلان کنگ ہم بی۔ اور مردم باید بانگ انتظار مکنن، بانگ انو نماز واسطہ بوگا، مردمان نماز توار جنگ بوگا۔ تو مردم بانگ انتظار کنن تو وتی روچگ ءَ بند کناں یا انچو بانگ بیت تو گٹی آپ وراں، حالانکہ اے چیز غلط ایں۔ انسان ءِ روچگ ءِ سر اثر کیت۔ خدائے بندہ تو پوریں وتی روچگ ءَ تو چیا پہ 2 منٹ یا منٹے واسطہ خراب کنے؟ تو اے روچگ فاسد بی۔ بازیں ٹیم دیستے کہ بانگ دوران ورگا ہاں۔ نہ، غلط ایں۔ بانگ بچا صبح صادق ءِ روچ، فجر ءِ ٹیم ءَ داخل بوگا بانگ دیگ بی۔ آ بانگ فجر ءِ نماز ءِ گیں کہ دیگ بیت، یا بانگ سحور ءِ نہ ایں، سحور ءِ انتہائی ٹیم نہ ایں بانگ۔ تو سحور ءِ انتہائی ٹیم چارگ لوٹی۔ انو فرض کن مرچی سحور ءِ ٹیم بازیں نقشانی توکا 5 بج بوتا انتہائی سحر، بازیں نقشانی توکا 5 و 5 منٹ بوتا، اور جبکہ بانگ 5 و 10 منٹ دیگ بوتا۔ نو اگر یہ مسلمان 5 و 10 منٹ نندی انتظار کا بانگ 5 و 10 منٹ گلاسی آپ و یا لنکئی نان و یا نائی دانگی و تو آئی روچگ فاسد بیتے۔ یعنی کہ بانگ، یعنی کہ بوگا تقریباً 10 منٹ ساری، 5 منٹ ساری آ وتی مکملیں سحور و خورد و نوشا ختم بکن۔ جی ہاں۔ صرف بانگ انتظار ہم نندی نماز برو۔ بالکل حقیقت ہے۔ بعض ٹیم است کہ مردم سحور کنا ڈائریکٹ وپساں۔ ہاں۔ ایشی بابت تو چہ سحور کنگ و وپسگ و آ وپسگ ءَ کوئی ممانعت نیست شرعاً۔ تو وپت اگر چہ رمضان نیکیں ماہ باید مردم نمازانی پابندی بکن۔ ہاں۔ نمازانی پابندی بکن تاکہ ترا نماز اجر و ثواب ہم برساں۔ اے ماہ ہر وقت نیا ہاں، اے بابرکتیں قیمتی ماہ نہ جانے آؤکیں رمضان کسی زندہ کسی مردہ باریں یکی پش کپی یا نہ کپی۔ تو اے وڑیں قیمتی لمحات انسان ضائع مکنتیں۔ تو اللہ تبارک و تعالی رمضان ماہ یک یک منٹ، یک یک گھنٹہ قیمتی بنائینتگاں۔ تو یکی سحور کن بجائے وپسگا دو رکعت نماز تہجد بوانی، دو رکعت نماز صلاۃ الحاجت بوانی، اللہ تبارک و تعالی پاکیں کلام چار آیت تلاوت بکن۔ تو وپسگا چہ کوئی ممانعت نیست ہیں، وپسگا چہ روچگ سر اثر ہم نے، آ عبادت کو شامل ہیں۔ لیکن منی خیال یک مسلمانی کہ انچو محنت کتا، سحور پاد اتکا، آئی سحور کتا، روچگ نیت کتا، بجائے وپسگا اے نیم گھنٹہ اللہ طاعت و بندگی بکن اور وتی فجر نماز بوانی تو پدا آرام بکن بہتر ہیں۔ اچھا مولوی صاحب، دگہ مطلب جستے کناں کہ گیشتر دبوج ٹیم با کہ لوگ گونڈو ورگاں سیٹنگ کناں، دبوج تیاری کناں۔ جی۔ آ لوگ مردیں آدم بی بی یا کہ جنیں آدم گیشتر کاراں مصروف اناں دبوج ٹیم با۔ مردیں آدم گیشتر ڈنا چکر رگاں یا کہ کجام نیمگ رواں کہ بانگ بی نوم کائیں دبوج کیں۔ جی۔ آیا ایشی بابت تو مارا یک شریں سر و سوجے مئے چاروکانا بدے کہ چی کنگی ایں دبوج ٹیم با؟ بچا، اے انسان کہ روچگ بی روچا تو آئی روچگی ثمرات ہم حاصل کنگی ہیں۔ اجر و مز و اللہ تبارک و تعالی بارگاہ بندہ رسنت ہیں۔ لیکن یک چیزے ظاہری ہم بندہ را کوشش کنگی ہیں۔ آ ایشن کہ اے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ فرمان کہ للصائم فرحتان، روچگ داریں بندہ واسطہ، مردم واسطہ دو خوشی ہیں۔ یک خوشی آئی دبوج وقت گیں، یک خوشی اللہ تبارک و تعالی گوں ملاقات وقت گیں۔ تو اے دبوج وقت روچگ ءِ اے تمام تر وقتانی توکا یک اہمیں وقتے، یک اہمیں گھڑی و لمحے۔ تو اے ٹیما کہ دسترخوان لگی، گونڈیں طفلاں یا لوگ ءِ آدگہ مردم متعلقین کہ دسترخوان سر نشتگاں، تو آ جو اصل سروکیں آ ڈنا چکر رگائیں۔ تو آ بایدیں لوگ ءِ اے ٹیما کہ دسترخوان لگیتا، دبوج موقع بایدیں انسان اللہ یاد بکن۔ اے دوئیں چاریں منٹاں، پنچیں منٹاں انسان را ہر چارزو تمنا استیں، اللہ تبارک و تعالی بارگاہ پیش بکن، چہ اللہ بلوٹی تو طلب بکن۔ اور حدیث کہت کہ اے ٹیم دعا ہم رد نہ بیتیں، دبوج ٹیم دعا۔ جی ہو، دبوج ٹیم دعا اللہ تبارک و تعالی قبول کنتیں۔ تو انسان وتی تمام تر ہر یکے ضرور ایں، محتاج ایں اللہ تبارک و تعالی، وتی گناہانی معافی و بخشش بلوٹی، وتی جائزیں تمنا و حاجات ہم اللہ تبارک و تعالی بارگاہ پیش بکن۔ تو اے دبوج موقع اہمیں گھڑی و لمحاں بایدیں مسلمان دسترخوان کرا بنندیت تو اللہ کرا وتی آرزو و تمنا ہم پیش بکن، وتی گناہانی بخشش و معافی طلب بکن۔ بجائے کہ ڈنا چکری تو ٹیم انچو بانگ بی کہ تو افطاری کنتے۔ حدیث شریف تو کہتے ہیں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ رمضان شریف ماہ واجہ کہ صحابہ کرام نصیحت فرمائیں، تو یک نصیحت ہمائیں تو کہ ہمیشہ کہ واجہ فرمائیں کہ اسئلوا حوائجکم، وتی جائزیں حاجاتاں اللہ تبارک و تعالی بارگاہ پیش بکنے۔ وتی جائزیں حاجات و تمناہاں اللہ بارگاہ پیش بکنے۔ اور دگہ روایت کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من لم یسأل اللہ یغضب علیہ، کجام شخصی کہ چہ اللہ طلب نہ کن، چہ اللہ نہ لوٹیت، اللہ تبارک و تعالی غیظ و غضب آ شخص سر کاہنتے۔ اور اللہ لوٹگ و ظاہریں تو اللہ چہ ہمینچو گیشتر لوٹے، اللہ بندہ ءِ گوما ہم گیشتر نزیک بیت، بندہ را گیشتر ہم عطا کنت۔ یعنی کہ تئی گوشگ ءِ مول مراد ہمش انت کہ دپ بوج ءَ یعنی کہ 5 10 منٹ ساری بہ وتی ہما ہرچ کہ لوگ ءِ گونڈوانی گون ءَ منندی دسترخوان ءِ سرا، جی۔ یک شریں دعائے بلوٹی گوں چکاں۔ حقیقت، جی۔ نو یعنی کہ بانگ بی وتی دپا ببوجی۔ بالکل ہمے وڑ ءَ۔ مول صاحب، دگہ ما ترا جستے کناں کہ لوگاں توکا کہ مئے ہما زالبول ورگ بنائیناں، جی۔ اے روچگی حالت ءَ آ ورگ ءِ یعنی کہ چیزے تام ٹیسٹ گت کناں یا کہ اناں، آئی روچگ ءِ توکا کمی گیشی کہ نہ؟ بچا، اے چیز چارگ لوٹی کہ اگر آئی لوگ ءِ جو واجہ ایں، اگر بد مزاجی، سخت مزاجی، کہ آ گونڈیں ورگی سرا، نارشتی سرا ابر و ہکل کنت یا آرا ممکن ایں بجنت ہم، تو شران گنجائش ہستیں کہ یک مردمے، جنی آدمی لوگ ءِ توکا نارشتی بنانگا ایں یا دگہ انچیں چیزے اڈ کنگا ایں کہ آئی تاما صرف بچشیت تو تاکہ ورگ ءِ ہما ذائقہ خراب مہ بیتیں، ورگ ءِ ہما ذائقہ مطابق بہ بننتیں، وادے یا شیرکنی یا چیزے کمی بیشی مہ بیتیں، تو بالکل بنائینت، تام چشت کن، لیکن پدا ہمے تام ءِ چشگ ءَ گوں اے چیزاں تک بجن۔ و یعنی ایرش مہ بارتیں، اگر ایرش برتاں گڑا اے روچگ ءِ سر اثر کیتیں، لیکن تام ءِ چشگ ءِ گنجائش ہستیں شران۔ چوناہا لوگاں چہ باوجود بازیں کارخانہ کہ اودا مردم کاراں ہاں، جی۔ اودا انچیں ٹیسٹ ہستاں کہ آ لازم آ ٹیسٹ گرگی تو آ چیز بنائینگی ہیں۔ جی۔ نوں رمضان ءِ توکا، کارخانہ ءِ توکا آ استاد آ چیزا چاشت کن اے توکا؟ چہ بلا ضرورت اور بار بار اے چیزانی سر عمل کنگ، اے و شریں عملے نہ کہ تو یعنی ظاہریں تئی زبان ءِ توکا، دپ ءِ توکا یک معدہ تئی خشکیں، تئی دپ ءِ توکا یک پورے یک زہرے انچیں محسوس بی کہ انسان ءِ معدہ خالی ایں نا، تو بار بار اے چیزاں چہ فائدہ چست کنگ جان بوجھ کے و شریں عملے نہ، لیکن مجبوری ءَ چاہے کارخانہ والا بہ باں یا لوگ ءِ جنیں آدم بہ بنتیں، اے چیزے بنائینگا ایں تو بہ قدر تامے چشگا ٹیسٹ یا کہ یعنی اے چیز چون ایں، تاکہ آ خراب مہ بنیتیں، بالکل ایشی گنجائش ہستیں شران۔ لیکن آ چیزاں ایر مبار دوبارہ، آ تاما ایر مبار، آ تاما تک بکن ڈنا۔ کہ کمو تام بچشی ڈائریکٹ جی، پدا تک بکن، جی، گڑا گنجائش ہستیں ایشی۔ مولوی صاحب، تئی لک منت وار کہ تو وتی قیمتی وہدا چہ مارا وہد دات۔ جی۔ مئے پروگرام وتی گڈی منزل ءَ سر ایں و گڈ سرا مئے گلیں چاروکانا، مسلمانانا چی پیغام دیگ لوٹے، چی سر سوج کنگ لوٹے؟ آخر ءَ من اے گوشگ لوٹیں وتی مسلمانیں مردیناں، جنیں آدماں کہ آ لوگانی توکا نشتگاں، بچا اے روچگ یک بلاہیں عظیمیں عبادتے کہ ما شما اے روچگی حالت ءَ اے بلاہیں تکلیفی برداشت کناں، گژن و تن برداشت کتا، تو بایدیں مردم آدگہ گناہاں چی بہ بچی، مثلاً چہ غیبت کنگا، چہ دروگے بندگا، چہ دگہ ہنچیں گانا گوشدارگا یا بد نظری ءَ، بد اخلاقی ءَ، بد کلامی ءَ، اے تمام تر چیزاں مردم پرہیز کنت، تب جا کے گڑا روچگ ءَ را منی تئی روچگ ءِ توکا جان بیتیں اور روچگ حقیقی معنی یک عبادتے تصور کنگ بیتیں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ایں، واجہ فرمائنت کہ کجام شخصی چہ باطلیں کلام ءَ اور چہ باطلیں اعمال یعنی مبچیتیں تو اللہ تبارک و تعالی را آئی گژن و تن ءِ کوئی ضرورت نہیں۔ اور ظاہریں اے روچگ ءِ سر اثر کیتیں، تو غیبت کنگ ءَ ئے، تو بد کلامی کنگ ءَ ئے، تو دروگ بندگ ءَ ئے، یا تو گانا گوش دارگ ءَ ئے، ہر اعضاء چہ کہ تئی گناہ سرزد بوگ ءَ ئے، فقط تو وتی سرا گژن و تن یعنی بچارینتا تو چرائی محفوظ ئے، ورگ و نوشگ ءَ چہ محفوظ ئے، لیکن تو آدگہ گناہیں عمل کنگ ءَ ئے تو روچگ ءِ سرا اثر کیتیں۔ بایدیں مسلمانیں برات اے رمضان ءِ نیکیں ماہ ءَ انچو کہ روچگے داشتہ، وترا آدگہ بدیں کردار و بدیں افعال و اعمالاں چہ پرہیز بکنت، وترا بداریت اور گوں وتی لوگ ءِ توکا، گوں وتی ہمسایگانی گوما حسن اخلاق، حسن سلوک ءِ گوما پیش بیتیں، گوں وتی لوگی زندگی ءِ توکا، ازدواجی زندگی ءِ توکا ہم مردم برداشت ءِ ماحول بیاریتیں۔ پرچا کہ خصوصاً عموماً اے رمضان شریف ءِ ماہ ءِ توکا، عموماً جو مردم کہ گونڈ گونڈیں تمباکو یا نشہانی عادی آں، سگریٹ نوشی یا دگہ کجام چیزے عادی آں، آہانی اے رمضان شریف ءِ ماہ ءِ توکا گیشتر آہانی برداشت چہ وتا ڈن بیتیں۔ آہانی سرا ہم برداشت لوٹی کہ آ لوگانی توکا ہم برداشت بکناں اور بازار ءَ مسلماناں ہم برداشت بکناں، دکاندار گوں وتی گراکاں ہم برداشت بکن۔ ہر یک مردمے گوں دومی ءَ برداشت ءَ انشاءاللہ برداشت ءِ دامن ءَ داریت، گڑا انشاءاللہ کامیاب بیتیں اور حقیقی معنی ءَ آئی روچگ، روچگی بیتیں۔ باقی دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا درستینانا ہرچی گوشت، گوش داشت، عمل کنگ ءِ توفیق عطا فرمائینیت۔ شرمند چاروکاں، شما مولانا قمر الدین صاحب ءِ گپ گوش داشتاں۔ باید انت کہ شما اے گپاں گوں گور ءِ سرا گوش بدارے و وتی توکا یک چینجزے بیارے، وتی علاقہ ءِ توکا، وتی لوگانی توکا۔ مئے جہد ہمیش انت کہ ما شمارا جوانیں سرپدی بدیاں، نوں شمئے کار ایشانی عمل کنگ۔ مئے پروگرام ءَ الم بچارے و مئے چینل ءَ سبسکرائب کنگ ءَ بیال مبے۔ دیمتر ءَ انشاءاللہ دگہ یک جوانیں پروگرامے گونا، جوانیں مراگشے گونا شمئے دیما کائیں۔ مارا انوں اجازت بدیے، سلامت باتے۔